سنڌ جي ان پياسي خطي جي ڪهاڻي، جتي ازل کان اڃ ڄڻ واسو ڪري ويهي رهي هجي، جتان جي ماڻهن جون نظرون هر وقت آسمان طرف هجن. اي منهنجا مالڪ! هي ڏس، مٽي به پياسي آ. بکن، ڏکن، پيڙائن ۾ به پنهنجي زندگي هر وقت محبت، پيار ۾ گذارڻ جو ڏانء ڄڻ قدرت جي طرفان هنن کي ڏات ۾ مليل هجي. ڪيڏي به بک ۽ بدحالي ڇو نه هجي، پر هڪ نوالو به هٿ اچي ته سڀ ونڊي ورهائي کائڻ ۾ ئي برڪت سمجهندا هئا. واهه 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 اڄ ته ٻوٽيون کائڻ جي لاء ملنديون. هنن ڳوٺاڻن جي محبت کي ڏسي هن ڳوٺ جو نالو پئجي ويو محبتن جو ماڳ. هڪ طرف مجيريء مٿان ڳوٺ جون ذميواريون. ٻئي طرف ڳوٺ جا ٻار، ٻڍا ۽ عورتون مجيري جي هر حڪم جي پاسداري ڪندا رهيا. مان فيصلو ڪندس حق جو، جيڪڏهن ڌر ۾ منهنجو سڳو پيء يا ڀاء به هجي نه، ته به مان انهن جي ڪونه ٻڌندس. ڪٿي رانجهڻ جو پيار، ته ڪٿي سانوري ڇوڪري نازان جي محبت، ڪٿي محبت فقير جا آلاپ، ته ڪٿي کڙپيل جا هوڪا ۽ هڪلون. قميصو ٽبو، قميصو ٽبو، قميصو ٽبو، وڏو اسٽاف، ننڍو اسٽاف، پنج رپيا، پنج رپيا، چا ٻڌي. ڪٿي سومر سودائيء جا وسوسا ته ڪٿي هوتوء جون شرارتون. جتي خيري هجي، اتي خير هجي. کوڙو ئي ڪونه ٿو لڳي. ڪٿي مائي ڍڳڻيء جا ڌڌڪا. بس ڪنهن جا ويٺي عيب کوليان. جڏهن مالڪ عيب ڍڪي ٿو ته پوء ڍڪڻي ڇو نه ڍڪي. ڪٿي بيبل قضي ۽ مائي ٻائيء جي سرن ۽ سهرن جي گونج. جتي راڻي مور جو انتظار ڪندي رهي ٿي. تون به مون کي وڻندو آهين. تنهنجو انتظار مان آخري پساهن تائين ڪندي رهندس. واڌائي پنهنجي گهوٽ ڀاء جي اچڻ جو انتظار ۾ اکيون سجايو ويٺي آهي. اڙي ٽبو ٽبو! اباڻي اباڻي اباڻي! پر افسوس! جڏهن ڏڪار ڪر کڻي اچي مٿان بيهي ٿو ته سڀني جا ٽهڪ ڳوڙهن ۾ بدلجي وڃن ٿا. ڍنڍن ڍورن جو پاڻي سڪي تر سان لڳي ٿو. مال متاع مرڻ لڳي ٿو. ۽ بيمارين اهڙو ته سڀني کي وڪوڙي ورتو جو ننڍو وڏو بيماريء سان جنگ جوٽڻ تي مجبور ٿي پوي ٿو. هن ڏکي وقت ۾ جيڪڏهن هڪ ٻئي جا همدرد نه ٿياسين ته پوء ڪڏهن ٿينداسين. انهيء ڏڪار جي ڪري ڳوٺن جا ڳوٺ لڏو کڻي نڪري ٿا وڃن، پر محبتن جي ماڳ جا ماڻهو اباڻا پٽ پنهنجا ڪک نه ڇڏڻ جو ڄڻ قسم کڻي ڇڏيو هجي. هاڻي ڏسڻو اهو آهي ته هي مارو ڳوٺ ڇڏي نڪري ٿا وڃن يا پنهنجن پٽن تان ڏڪار کي ڀڄائي ٿا ڪڍن. اهو سڀ ڪجهه ڄاڻڻ لاء ڏسندا رهو محبتن جو ماڳ.